تنا صاجي انفقوني مفني بتطمس وواي ايفل خنيري من اي انتي بنيوت بسنتي اتفتي ازفون هميش انتي ازبن غمن كيمي افني بتطمس اون افصاج انتي متر من كيمي سجن تف متكوجي افني بتطمس نوفري بامنرت اش ببكريتي فهمو تنتن فنوتي تي اوغ ان شرب اون او تي ازبن غمن كيمي او تي ازبي ان غمن كيمي تي اسبي ان متر من كيمي ان سوسبي تفصاجي ان خيتسن يري من كيمي نيتكي خن طيباكي ان تسؤون ان سوسي اوش او وبنو اوريو افصاجي نمنو اوريو خنتي اسبي ان متر من كيمي نم انسوس تي هوتن اسبي ان اباس خنبي كوزموس تنشبه موتن تدك ان اشن ريتي انسك اكيد شي ازفو انت ازبي ان متر من كيمي يجين بيجن ميسي انتي تماب نمبايا صنيوت نمنيت كيخن بي اي تيرو نفساجي تي اسبي اي تي ازفو تي اسبي وبال بيجن صوتم انتي نقو نيم في اطاف تي ازفوناك انت ازبي ان متر من كيمي خن بي هو التماب نم بي ما اسنوتي بي ما سنابن واي باسونيوت بيسنتي as iri in o in je tekmav in tes ti nak in ti azbi min metremin kimi اسي زبونيني شول نم اشن ريتي تي ارجم تا اري ان خيتو او انت اوشخن بي ايفانجيليون او ان باتنتا اي ابسيت هوتي بينتا اوش ناس او اهلي او بي ايفانجيليون شوب اكشن in bek o osh in teke osh in hlichem bevangelium ناس نكات انتا اي ابسيت اني او هوتي بي انت اوش ناس او اهلي هنا انت شيء اني ماني طانك تيو عاش ifni besenti afti ez vonak in ti azbi mi in texagin omish ez ve ifni besenti باسونيوت بيسنتي انصف انا ننقصنا في ان باسونيوت ننقصنا بايوت بيسنتي جي تيرمن اي خن كيمي ني اباس ني سونيوت نمني نشتي نفموتي رؤو بنيوت يبايوت زبن بايرتي اون افرج اوتي بايوت في كين نميخن بي اي نمبن بابا يا ابا في تشوب ويوت اس واب زبن من كيمي تيرو في باتريارشيس نمني متروبوليتيس نايتيرو شانغوس نو ابا alla pioten tanchen pisoma yechen ovelti remen I shangosna payot af iri in o in je ifni besenti in teftinak inti azbi in remin kimi يجين تمتكوجي نفكات انت اسخاي ناف هنميش ان اهلي خين في ايفانجيليون افصنت وسيزفا اسخاي وقف وأتبني شول هنتاس وتيتي شول ان انجليكينوس خن وشول ان متر من كيمي أواي تشيكاس انت اسخاي يقص ني اهلي في تنسف في اش ستيرس اتاي كين ناف واهلي ناف مويني هنلوكوجي انت شنيخن اون ما وانت شيب ني اهلي نيتانك تيواش افتي شيفيوناك يعني افتي فيكيناك افتي انه اهلي اف هول امون هنلوكوجي انت اك ايرين او نمني لوكوجي انك نايمن ري انت شني بي ما في تشوفن خطف سيغوس غوفتي نو سينما او انتك متكوجي يجنت متكوجي وناي من ري انت شيب هنقوم از في او قوم انه الصاجي اهلي نيفين كاتا نقوم انتاني اللي قوي في بسران ترازان خم في هوت او مننسى هنقوم اسخي خن في خنتي اسبي نم خن في تاريخ اتو سي هيستوري نم ني اهلي انت
نيتاي من ريت سنغالم نمني هاراتي نمناي اهلي تيرو إن أشن ريتي بفني بسنتي تي إزفو إني رمن إي إنت أصبي إن رمن كيمي نتكيخن بفئي إن هلي إني نتكيخن بفئي انت فساجي نمو وانت فسخاينان هنساجي ان اشن ريتي انتن اوش ايروس وانتن انتن اموس نمنن اريو ناني افني بمعوض افئيري ان او انساجي ان رمن كيمي اكسؤون افني بمعوض نفي هوت ان ريمان زيب خاتين باسونيوت ناني انسو ففني بمعوض وبف انساجي افشوب اونتيخن بي اهلي مذيري فاي في بفران او البير في امون بي اهلي مذيري في تسيمسين تجرجير خت ني على اوي بفران بفران كمبيوتر سي اونتي بي انساجين تا مي اكساجين نكوجي از في افني بمعوض امينمف افني بمعوض نان سؤون انجا انصف واي امون وبلتن نيرا من اي انطان نان ميفجا انصف خونتنان مي اكساجي ان هلي از فيتف ناب من ريتي اسبي و هان ميشن سوبنا فمسين امبوت بسنتي وانت فمسي وانطانخم ان باتنت في اتش اسيمي تف اسيمي بسران تفيدا سي ان باتنت في اتش اسيمي نفقي ميش وانطان وانت فمسين فاسون يوك بسنتي او من نصوصنا نشنان وانطاف ابي اي اتاب شوب ناف وبهمي خيم بخير انت زين العابدين تمام افخنت اما شو بمانشوم فخري انت نيري من كيمي مستشفى الابتي ان صوتين نغتين همسي نمنتين اريو نوميش ميش انو نان همسي نمنن اريو اريتن ساجي خنتي عصبين نمنتين اريو خنتي عصبين متر من كيمي و تنوش ان تنساجي خنقو ان عصبي ان اشن ريتي تنا اش انون تنا اش ساجي ان رمن كيمي ان رمتي متر من كيمي ام بكريتي من ريتي اسبي وامبر هوتي انت قص او ان شفت فيتك نشفت نخيت في انفقو اكنا سؤون بفسوتون او اكنا سؤون تك اروقو وانتك شوب او اشفير ابي اسبي تمام يعني امبر ارهوتي اني شوب انشان شفت تنا يغنوي افنا شوب ان وهيو اشوفكنا ارهوتي وانتك شفت كنا تشيز بوان اوبن شايس يسوس افقو شوبك شن شناك اتي كليسية او يه بيرفي كاتا تتنساجي اك ميفي او بي انت افنوتي بي انتني انجلوس شوبك شن شناك اي بيرفي اك جمجم جين اكوين شمو خين بيرفي اري اوني فين الخيتس سيساجي انتيمت اغافيس انسك اك ميفي جي اكوين شمو نايرومي انو بتيوي ان شمو شوبتي همسي نمنيت ساجين مت اغافيس على شيت شوب وانتي جين سو هان شمو امون ام انسو هان شمو جانك تساجي تي اسبي انت تيفاكي تي اسبين اباس انت تيفاكي و من اهلي انسو نن من راتي اون ان اشن ريتي تنا اسو ام او اسري ام او من ريت اصبي ان اشن ريتي شوف او ان او واي اف او اوش انت في اتشي ازبو امبير تي هوتي ناف وانتك تي ناف عن اهلي اسهور شيغو خن اوغامي وهوتي في انت بتنهط جساي تف اسبي او انت في اتشي ازبو وانت في ارهوتي ان فيل بيجين شوفت انت في من ريت الاسبي نشوف نقوم بهون شو بفشان من ري تن اسبي
if not she is vo in chitz in kolim. O baby heyu اشوب انشان اشليل خنتي قصبي من تروين كيمي أنا تنجم وجن نوتيم نم وجن صوتم افرانان جساي الشوب وجن صوتم خمبيهيت نم بينوس وبن ماجد نم كاتا جاءك جم مبشيني وأهلي من رتس إما شو إبكيت اكجي من فئتك كوتي انصوف اكجي من فئتك كوتي انصوف ناني شوفك شولم وإستوي النوفي اك أمني في إستوي النوفي اك شولم يعرف شولم أبكي ناني شوب وبي بيتفشوبي وبي تفشوبي إشوب أنشان كاتن أصبي إنسون إشوب أنشان كاتن أصبي إنسون إفنا شوبي أو إفنا شوفي أن وأهلي الله إفنوتي أفنائيني هان كيكو أوني سنا إتشي إزبو تي أي مين يعني إشوب ني أنشان أو أفشان ني من كيمي تيرو كاتن أصبي إنسو ما رف شوفي إما فريتي إتقوس افنوتي افنا اون هان كيكو اوني سينا من ريتي اسبي وانتو ساجن خيت اك ميفين فاي سيخن وسوية وشوب خمبي قوم سواب اف قوس اي اوخن بيقوم السواب هان ميش اتاف قوس افنوتي جي امن واي اف كيل نف كيلي ازفيت كيفيل انوك اف قوس نف هان ميش سي شوب أبكيل نو كيلي إزفيد بن مريت تنقوش ان تنسوتم ان أميش إزفي إفنيب بسنتي كوني إيفول تيقوش أنوك انت صوتي من أميش إزفيتف باسونيوت بسنتي أف من ريتي أسبي أول بفيتر أو إنصف إتاف إرهيتس إنتيف أوش خنتاي أسبي ونتفتي إزبونان أف من ريتس أو أف إسخاي أو أن من ريتس جا إنصف أون إف من ريتس أو إنصف الشوب خمبن سوما نمبن نوس نمبن هيت أوتنا إيشكم أنتن إنس إيفول أوفيل بن كاتي أشوف أن صوتم ناي إهلي أوفيل باسونيوت أن سؤون بي فرق وتي تي بيساجي خن هان شوله إن متر من كيمي وتي بيساجي خن أو إن شوله خن كي أسبي ني أسبي تيرو أفتشي أوفلنو أريو وأن أو أسبي خمبي كوزموس إمبيسيتشي أوفل تيكي أسبي تيرو أفتشي أوفلنو أريو إنس كوشن تكشيني وإنشيني جين باسونيوت بيسنتي شيني وانو كتينا إرغو على أنن خمبي نانغوس نف an ene pasoniot nangos payot pisenti. En ashen riti ensof bayot besenti af menre ensof af menre en ashen riti ti az ben remin kimi. Evol geen son af menre ti az ben remin kimi. خمبيهوت نف ورمانزي بن كوجي وو أف أوش خمبي بفران وفي تنخيط في النساجي بي أنساجي إن أنجليكينوس أف أوش بيرشوم إن هو إسنابن رشوم إن بي أنساجي وانا فهم سينم أورفتي إزبو أبقص ناف إنسك من كيمي وانتك اتشي إزبو وانتك أوش باي سورجن نشتي وفي بي أنساجي أن أنجليكينوس ووكسون أن بي أنساجي انتاكتي متر من كيمي
Af hits over pai unu, انت في اوش وانت في اري وانت في شوب ونشتي امشو خنتي اسبي وني اون اواي افران اكلاديوس بي لبيب نب فرفتي ازبو افقس نف انسك اكشوب ونشتي نهوء نهوء انوك نهوء ايرو نيرمن اي انطاف نيرمن اي انتف نيب بسنتي ان اش نريتي افتي ازفو انتي ازبينو افس خاي نو نيساجي وافتي نو وانسو اف من ري انتو تي ازبو انتو تي ازبو انهو فيتسي سون جي اون بانيشيوت بانيشورت رزق الله نفسو انتي متر من كيمي اون الله فيتا فسون انهو انسو باسون يوت بسنتي ونف وارشي عن زياكن منايكن تي باكي ان اش نريتي اتتن شوب انهلي ايفول خني رف شوب ننساجي ان خنقو ان اسبي خن بي اي ننساجي ان ايفيل تي اسبي ان متر من كيمي ني اون نم انوك اكوجي اون تان اوهر في فران ريكس نفكاتي ان او ان تون خنقو ان اسبي ايفيل بي تون ان تيتي اسبي ان متر من كيمي تون اتي اسمي او ان اسمي خن تي اسبي ان متر من كيمي افسونس بي اوهر افسؤون انت ازبي ترم ان رمن كيمي ان هو هانميش سي انسك خنتك متكوجي اكشناك اتي كليسية بيرفي اكسوتيم بي ويب بنيب بسلس في شليل خنكي ازبي انت تي ارفي